تو زانے سلمان خان ءِ اولی تنخواہ چچو بوتا؟ 75 کلدار۔ ہاں جی، 75 کلدار۔ مروچی آئی ءِ کرا استے 2200 کروڑ، 2200 کروڑ آئی ءِ کرا استے۔ اور سلمان خان ءَ یک بلاہیں اسٹوری استی صابون ءِ، بلاہیں کمرہ استی، صابون ءَ پر ءِ، صابون ءِ سک شوق داری۔ تئی خیالا ای مپتا داری تی؟ مار شما ای ویڈیو ءِ توکا زانن ءِ، پوریں ویڈیو بچار۔ اگا انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان۔ ما شما ہر وھدا ہمی وڑی ویڈیوز ما ہر وھدا کاری شمے واسطہ۔ تو پھر نے اسٹارٹ کرنے۔ So hello, salam and namaste. My name is Salman Khan. بات ہوئی ان کی اور انہوں نے مجھے بھی یہ کہا کہ ٹریلر ان کو بہت پسند آیا ہے۔ اگاں ما شما بالی ووڈ ءِ خانانی نام ءَ بگراں تو سلمان خان ءِ لازم نام کیت۔ سلمان خان ءَ دوستی ءَ مردم سلو بھائی یا بھائی جان بھی گوشنت۔ سلمان خان ءِ کرا انو استی تقریباً 2200 کروڑ استی، 2200 کروڑ۔ سلمان خان ءِ پوریں نام عبدالرشید سلیم سلمان خان ءِ۔ اے واجہ 1965 ءَ دسمبر ءِ ماہ ءَ 27 تاریخ ءَ پیدا بوتا۔ انو سلمان خان ءَ 57 سال ءِ۔ سلمان خان ءِ پت ءِ نام سلیم خان ءِ۔ سلمان خان ءِ دو براتاں، یکے نام سہیل خان اور یکے نام ارباز خان۔ دو گواری بھی استے، یکے نام ارپتا خان اور یکے نام الویرا خان انت۔ سلمان خان ءِ ٹینتریں مشہورتریں فلم جو استی دبنگ سیریز، ٹائیگر سیریز، سلطان، بجرنگی بھائی جان، پریم رتن دھن فائیو اور انداز اپنا اپنا، اے وڑیں وشیں فلمے داتا۔ سلمان خان ہمے استی نامے جو ڈنا سائیکل ءِ سرا ترتی۔ ہاں، سلمان خان کدی کدی وتی سائیکل ءَ زوری ٹالوکی ءَ اور روڈانی سرا چکریت اور فین ءِ گل باں، آئی ءَ گوں فوٹو کشاں، باز خوش بنت۔ بجرنگی بھائی جان یک انچیں فلمے جو سلمان خان ءَ آئی ءِ سرا بازیں روپیہ کمائینتا، کروڑوں روپیہ جو استیں ای فلم ءِ سرا کمائینتا اور باز جوانیں فلمے۔ اگاں شما انگت تک نہ چارتا تو بجرنگی بھائی جان ءَ لازم بچارے، پرچا کہ اے وڑیں فلم یک و یکے ملیت۔ بالی ووڈ ءِ توکا اگاں من خانانی گپ ءَ بجناں تو گڑا سے خان کاینت۔ یکے نام شاہ رخ خان جو استی انو پٹھان مووی آئی ءِ باز پاپولریں فلمے اور بازی کمائیتی ای فلم ءَ۔ اور دومی خان ءِ نام ءَ بگراں گڑا عامر خان، تھری ایڈیٹس اور دنگل، اے وڑیں موویز آئی ءَ کشتگ۔ اگاں شما تھری ایڈیٹس نہ چارتا تو لازم بچارے۔ تو گڑا سیمی خان جو استی کنگ آف the Khan, سلمان خان یا بھائی جان بھی ما گوشنتے۔ سلمان خان ءِ اگر ما بدمعاشی گپ بجناں تو گڑا بھی سلمان خان ءِ نام کیت۔ فار ایگزامپل سلمان خان ءَ دعوی سک باز کتا۔ یک رندی ارجیت سنگھ جو بالی ووڈ ءِ تہا یک بلاہیں پاپولریں سنگرے، آئی ءَ ہر یکے گوشداری، ہر یکے پسند کن جو استے دل دیاں گلاں۔ سلمان خان ءِ فلم ٹائیگر جو زندہ ہے، ایشی توکا یک سانگے استے دل دیاں گلاں۔ اے شروع ءَ ارجیت ءِ نام ءَ کنگ بوتا، گڑا سلمان خان ءِ وجہ ءَ ارجیت ءَ کینسل کتا، عاطف اسلم ءِ جاگہ ءَ داتا، پدا مشہور ہمے سانگ بوت اور سلمان خان ءِ یک بلاہیں مشہوریں سانگ دل دیاں گلاں بیت۔ سلمان خان بازیں برگی ءَ جیل ءَ بھی شتا۔ فار ایگزامپل 2002 ءِ دسمبر ءِ منتھ ءَ جو سلمان خان نشہ ءِ حالت ءَ گاڑی ءَ چلائینگ ءَ بھی اور ممبئی ءِ فٹ پاتھاں جو مردم وپتہ باں اور سلمان خان گاڑی ءَ آیانی سرا گوازینیت۔ گڑا ہمودا چہ یک مردمے بیران بی اور تقریباً چار مردم زخمی حالت ءَ کاینت اور سلمان خان ءَ 5 سال ءِ سزا دیگ بی۔ بلے 5 سال یک سیریں مردمے چون چون بی؟ یک پاپولریں مردمے، یک فلم اسٹارے 5 سال جیل ءَ وا نشت نہ کن۔ بلے سلمان خان ءِ ہمے وڑی ءَ ضمانت بی اور سلمان خان جیل ءَ چہ در کے بی۔ نوں باریں اے قصہ راستے یا دروگے، بلے سوشل میڈیا ءِ توکا اے قصہ باز وائرل ایں اور مردم بے بے اللہ۔ ہمے وڑیا انو ریسنٹلی، جو ریسنٹلی ما گوشت نہ کناں، بلے سشانت سنگھ جو یک منی باز فیوریٹ یک ایکٹرے، جو آئی ءِ مرڈر کیس سلمان خان ءِ سرا بھی اتکگ۔ سلمان خان یک فلم یا تقریباً 50 کروڑ گیتے اور یک پارٹ ءِ کشگا جو استی بسکوٹ یا پیپسی یا کجام بھی پارٹ ءِ کشگا 1 کروڑ و نیم گیتی۔ اور فوٹو ءِ کشگ یا بنائینگ تو سلمان خان ءِ فیوریٹ۔ سلمان خان ءَ صابن ءِ سک شوق ایں۔ ہاں، ہمے سلمان خان جو مرچی سیریں یا بلاہیں ایکٹرے، آئی ءَ صابن ءِ سک شوق ایں۔ آئی ءِ کرا بازیں طرز ءِ صابن ہستیں اور باقاعدہ بلاہیں اسٹوری بھی ہستیں صابن جو ہستیں سلمان خان ءِ لوگ ءِ تہا۔ تو ای بو سلمان خان، اگاں شما شاہ رخ خان ءِ بارہ نہ زانئے تو گڑا من لنک ءَ ڈسکرپشن ءَ دئیں، آئی ءَ بھی بچارے، شاہ رخ خان ءِ سرا ویڈیو من بنائینتا۔ تو آ ویڈیو بچارے، آ ویڈیو بھی شاہ رخ خان ءِ بارہ بزانے کہ شاہ رخ خان چونیں مردم۔ اور دیمے ٹاپک ما کجام ویڈیو ءِ سرا بنائینی، تئی خیالا سلمان خان چونیں مردمے، شریں یا خرابیں؟ تو جلا کمنٹس لازم بکن۔ اور ہمے وڑیا مئے ویڈیو شما لائک کنگا ئے، سبسکرائب کنگا ئے مئے چینل ءَ، ایشی واسطہ شکریہ، شمئے تھینکس۔ انگت تک شما مئے چینل سبسکرائب نہ کت تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجن۔ ہمے وڑی ویڈیوز ہر ہفتہ شمارا ملنتی اور انگلش سیریز ما اسٹارٹ کتا، شما انگا نہ چارتا تو آئی ءَ بھی بچارے۔ ما چینل توکا مئے ہستاں، مئے چینل وزٹ بکنے، بازیں ویڈیوز دگہ بھی ہستاں۔ تو انوگی واسطہ اللہ حافظ، ملنتی دگہ ویڈیو یا۔